السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ رب اشرح لی صدری ویسر لی امری واحلل عقدۃ من لسانی یفقہوا قولی۔ آج میں آپ کو ایسا ایک قیمتی اور انمول تحفہ پیش کرنے لگا ہوں جس کا آپ کو اتنا زیادہ فائدہ ہے کہ آپ سوچ بھی نہیں سکتے، اور اس کی وجہ سے ہی زیادہ آپ کو نقصان ہوتا ہے۔ وہ کیا ہے کہ جب ہم اپنے گھر میں ہوتے ہیں، گھر میں اگر کوئی آپ کا دشمن ہے تو اس سے آپ کو بچنا بہت مشکل ہوتا ہے۔ اسی طرح جو قرین جن ہوتا ہے وہ آپ کے ہر وقت آپ کے ساتھ ہوتا ہے، وہ آپ کے جادوگروں کو، جنات کو ساری انفارمیشن دیتا ہے، آپ کو کمزور کرتا ہے، جس کی وجہ سے وہ آپ پر مسلط ہو جاتے ہیں اور آپ کو نقصان پہنچانا شروع کر دیتے ہیں۔ یہ ہر لمحہ ہر وقت ان کو اطلاعات دیتا رہتا ہے۔ اس کے شر سے بچنے کے لیے اس کو آپ جب سننا شروع کر دیں گے تو آپ کی کمزوری بھی دور ہو جائے گی، اور آپ کی جو انفارمیشن دے رہا ہے اس کے شر سے بھی، آپ قرین جن کے شر سے آپ محفوظ ہو جائیں گے۔ ہم ساتھ قرین جن کے شر سے محفوظ رہنے کے لیے یہ بہت ہی سٹرانگ قسم کا دم ہے۔ اللهم صل على محمد وعلى ال محمد كما صليت على ابراهيم وعلى ال ابراهيم انك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى ال محمد كما باركت على ابراهيم وعلى ال ابراهيم انك حميد مجيد. اللهم صل على محمد وعلى ال محمد كما صليت على ابراهيم وعلى ال ابراهيم انك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى ال محمد كما باركت على ابراهيم وعلى ال ابراهيم انك حميد مجيد. اللهم صل على محمد وعلى ال محمد كما صليت على ابراهيم وعلى ال ابراهيم انك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى ال محمد كما باركت على ابراهيم وعلى ال ابراهيم انك حميد مجيد. بسم الله الرحمن الرحيم. اعوذ بكلمات الله التامة من غضبه وعقابه ومن شر عباده ومن شر همزات الشيطان من يحضرون احياء اشراها. يا سلام يا سلام يا سلام. بسم الله الرحمن الرحيم. اعوذ بكلمات الله التامة من غضبه وعقابه ومن شر عباده ومن شر همزات الشيطان من يحضرون احياء اشراها. يا سلام يا سلام يا سلام. بسم الله الرحمن الرحيم. اعوذ بكلمات الله التامة من غضبه وعقابه ومن شر عباده ومن شر همزات الشيطان من يحضرون احياء اشراها. يا سلام يا سلام يا سلام. بسم الله الرحمن الرحيم. اعوذ بكلمات الله التامة من غضبه وعقابه ومن شر عباده ومن شر همزات الشيطان من يحضرون احياء اشراها. يا سلام يا سلام يا سلام. بسم الله الرحمن الرحيم. اعوذ بكلمات الله التامة من غضبه وعقابه ومن شر عباده ومن شر همزات الشيطان من يحضرون احياء اشراها. يا سلام يا سلام يا سلام. بسم الله الرحمن الرحيم. اعوذ بكلمات الله التامة من غضبه وعقابه ومن شر عباده ومن شر همزات الشيطان من يحضرون احياء اشراها. يا سلام يا سلام يا سلام. بسم الله الرحمن الرحيم. اعوذ بكلمات الله التامة من غضبه وعقابه ومن شر عباده ومن شر همزات الشيطان من يحضرون احياء اشراها. يا سلام يا سلام يا سلام. بسم الله الرحمن الرحيم. اعوذ بكلمات الله التامة من غضبه وعقابه ومن شر عباده ومن شر همزات الشيطان من يحضرون احياء اشراها. يا سلام يا سلام يا سلام. بسم الله الرحمن الرحيم. اعوذ بكلمات الله التامة من غضبه وعقابه ومن شر عباده ومن شر همزات الشيطان من يحضرون احياء اشراها. يا سلام يا سلام يا سلام. بسم الله الرحمن الرحيم. اعوذ بكلمات الله التامة من غضبه وعقابه ومن شر عباده ومن شر همزات الشيطان من يحضرون احياء اشراها. يا سلام يا سلام يا سلام. بسم الله الرحمن الرحيم. اعوذ بكلمات الله التامة من غضبه وعقابه ومن شر عباده ومن شر همزات الشيطان من يحضرون احياء اشراها. يا سلام يا سلام يا سلام. بسم الله الرحمن الرحيم. اعوذ بكلمات الله التامة من غضبه وعقابه ومن شر عباده ومن شر همزات الشيطان من يحضرون احياء اشراها. يا سلام يا سلام يا سلام. بسم الله الرحمن الرحيم. اعوذ بكلمات الله التامة من غضبه وعقابه ومن شر عباده ومن شر همزات الشيطان وإن يحضرون أحياء أشراها. يا سلام يا سلام يا سلام. بسم الله الرحمن الرحيم. أعوذ بكلمات الله التامة من غضبه وعقابه ومن شر عباده ومن شر همزات الشيطان وإن يحضرون أحياء أشراها. يا سلام يا سلام يا سلام. بسم الله الرحمن الرحيم. أعوذ بكلمات الله التامة من غضبه وعقابه ومن شر عباده ومن شر همزات الشيطان وإن يحضرون أحياء أشراها. يا سلام يا سلام يا سلام. بسم الله الرحمن الرحيم. اعوذ بكلمات الله التامة من غضبه وعقابه ومن شر عباده ومن شر همزات الشيطان من يحضرون احياء اشراها. يا سلام يا سلام يا سلام. بسم الله الرحمن الرحيم. اعوذ بكلمات الله التامة من غضبه وعقابه ومن شر عباده ومن شر همزات الشيطان من يحضرون احياء اشراها. يا سلام يا سلام يا سلام. بسم الله الرحمن الرحيم. اعوذ بكلمات الله التامة من غضبه وعقابه ومن شر عباده ومن شر همزات الشيطان من يحضرون احياء اشراها. يا سلام يا سلام. بسم الله الرحمن الرحيم.
أعوذ بكلمات الله التامة من غضبه وعقابه ومن شر عباده ومن شر همزات الشيطان من يحضرون أحياء أشقاها يا سلام يا سلام يا سلام. بسم الله الرحمن الرحيم. أعوذ بكلمات الله التامة من غضبه وعقابه ومن شر عباده ومن شر همزات الشيطان من يحضرون أحياء أشقاها يا سلام يا سلام يا سلام. بسم الله الرحمن الرحيم. أعوذ بكلمات الله التامة من غضبه وعقابه ومن شر عباده ومن شر همزات الشيطان من يحضرون أحياء أشقاها يا سلام يا سلام يا سلام. بسم الله الرحمن الرحيم. أعوذ بكلمات الله التامة من غضبه وعقابه ومن شر عباده ومن شر همزات الشيطان من يحضرون أحياء أشقاها يا سلام يا سلام يا سلام. بسم الله الرحمن الرحيم. أعوذ بكلمات الله التامة من غضبه وعقابه ومن شر عباده ومن شر همزات الشيطان من يحضرون أحياء أشقاها يا سلام يا سلام يا سلام. بسم الله الرحمن الرحيم. أعوذ بكلمات الله التامة من غضبه وعقابه ومن شر عباده ومن شر همزات الشيطان من يحضرون أحياء أشقاها يا سلام يا سلام يا سلام. بسم الله الرحمن الرحيم. أعوذ بكلمات الله التامة من غضبه وعقابه ومن شر عباده ومن شر همزات الشيطان من يحضرون أحياء أشقاها يا سلام يا سلام يا سلام. بسم الله الرحمن الرحيم. أعوذ بكلمات الله التامة من غضبه وعقابه ومن شر عباده ومن شر همزات الشيطان من يحضرون أحياء أشقاها يا سلام يا سلام يا سلام. بسم الله الرحمن الرحيم. أعوذ بكلمات الله التامة من غضبه وعقابه ومن شر عباده ومن شر همزات الشيطان من يحضرون أحياء أشقاها يا سلام يا سلام يا سلام. بسم الله الرحمن الرحيم. أعوذ بكلمات الله التامة من غضبه وعقابه ومن شر عباده ومن شر همزات الشيطان من يحضرون أحياء أشقاها يا سلام يا سلام يا سلام. بسم الله الرحمن الرحيم. أعوذ بكلمات الله التامة من غضبه وعقابه ومن شر عباده ومن شر همزات الشيطان من يحضرون أحياء أشقاها يا سلام يا سلام يا سلام. بسم الله الرحمن الرحيم. يا حي يا حي حين لا حي في دمومة وملكه وبقائه يا حي سلام قولا من رب رحيم. سلام على نوح في العالمين سلام على إلياس سلام على إبراهيم سلام على موسى وهارون سلام على المرسلين سلام عليكم طبتم فادخلوها خالدين سلام حي حتى مطلع الفجر. بسم الله الرحمن الرحيم. أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم من همزه ونفخه ونفثه. أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم من همزه ونفخه ونفثه. أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم من همزه ونفخه ونفثه. بسم الله الرحمن الرحيم. يا حي حين لا حي في دمومة وملكه وبقائه وحيا حي سلام قولا من رب رحيم. سلام على نوح في العالمين سلام على إلياس سلام على إبراهيم سلام على موسى وهارون سلام على المرسلين سلام عليكم طبتم فادخلوها خالدين سلام هي حتى مطلع الفجر. بسم الله الرحمن الرحيم. يا حي حين لا حي في دمومة وملكه ووقائه يا حي سلام قولا من رب رحيم. سلام على نوح في العالمين سلام على إلياس سلام على إبراهيم سلام على موسى وهارون سلام على المرسلين سلام عليكم طبتم فادخلوها خالدين سلام هي حتى مطلع الفجر. بسم الله الرحمن الرحيم. يا حي حين لا حي في دمومة وملكه وبقائه يا حي سلام قولا من رب رحيم. سلام على نوح في العالمين سلام على المرسلين سلام عليكم طبتم فادخلوها خالدين سلام هي حتى مطلع الفجر. بسم الله الرحمن الرحيم. يا حي حين لا حي في دمومة وملكه وبقائه يا حي سلام قولا من رب رحيم. سلام على نوح في العالمين سلام على إلياس سلام على إبراهيم سلام على موسى وهارون سلام على المرسلين سلام عليكم طبتم فادخلوها خالدين سلام هي حتى مطلع الفجر. یا اللہ جو بھی میرا دم سن رہے ہیں بچے ہیں بوڑھے ہیں جوان ہیں مرد ہیں عورتیں ہیں جو بھی ہیں جہاں تک میری آواز جا رہی ہے جن کے کانوں میں یہ آواز پڑ رہی ہے یا اللہ ان کو اپنی سلامتی عطا فرما. یا اللہ قرین جن حمزاد جو ہے اس کی شر سے اس کی شیطانیوں سے یا اللہ اس کے نقصان سے بچا. یا اللہ ان کو محفوظ فرما. یا اللہ جادوگروں سے جادوگر جنات جو ان کے اوپر آتے ہیں مسلط ہوتے ہیں قرین جنات سے حمزات سے جو انفارمیشن لیتے ہیں اطلاعات لیتے ہیں یا اللہ یہ سلسلہ ان کے لیے بند کر دے. یا اللہ قرین جن کو ان کے فائدے کے لیے یا اللہ بنا دے. یا اللہ حمزات کو ان کے فائدے کے لیے یا اللہ کام کرنے کی توفیق عطا فرما دے. یا اللہ ان کی تمام آزمائشیں تمام مصیبتیں تمام بیماریاں تمام کام جو رکے ہوئے ہیں یا اللہ ان کو طاقتور بنا کر یا اللہ ان کو ان کے اندر ترقی عطا فرما. یا اللہ کامیابی عطا فرما. یا اللہ تو غفور رحیم ہے رحیم کریم ذات ہے
या अल्लाह तू इनके ऊपर रहम फरमा, या अल्लाह इनके ऊपर अपनी करीमी अता फरमा, या अल्लाह इनके ऊपर अपनी गफूर रहीम ज़ात के सदक़े से या अल्लाह इन पर रहमत फरमा, या अल्लाह इनकी तमाम आजमाइशों को, मुसीबतों को, तमाम जो जादू हैं इनके ऊपर, जो भी इनके ऊपर मामला हो चुका है जिन्नात के ज़रिए से, जादूगरों के ज़रिए से, करीम जिन के ज़रिए से, हमजाद के ज़रिए से, या अल्लाह इनको महफूज फरमा और इनकी हिफाजत फरमा, या अल्लाह अपनी जब्बारी क़हारी से या अल्लाह करीम जिन को, हमजाद को, जादूगर जिन्नात को, जादूगरों को या अल्लाह हिदायत फरमा और उनको तबाह बर्बाद फरमा, या अल्लाह उनको नेस्तो नाबूद फरमा। जो भी इन पर, जितने भी इन पर लगाए हुए हैं, जादूगर हैं, जिन्नात हैं, जो भी खबीस अरवाह हैं, जो इनके ऊपर इनको नुकसान पहुंचाने के लिए मुसल्लत होती हैं, नुकसान पहुंचाने के लिए आते हैं, या अल्लाह उनको तबाह बर्बाद फरमा दे, हमेशा के लिए उनको ख़त्म कर दे। बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम। या हय्य हिन ला हय्य फी दमूमति व मलकिही व बक़ाइही या हय्य सलामुन क़ौलन मिन रब्बिर रहीम सलामुन अला नूहिन फिल आलमीन सलामुन अला इल्यासिन सलामुन अला इब्राहीम सलामुन अला मूसा व हारून सलामुन अलल मुरसलीन सलामुन अलैकुम तिब्तुम फदखुलूहा खालिदीन सलामुन हिय हत्ता मत्लअल फज्र। बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम। या हय्य हिन ला हय्य फी दमूमति व मलकिही व बक़ाइही या हय्य सलामुन क़ौलन मिन रब्बिर रहीम सलामुन अला नूहिन फिल आलमीन सलामुन अला इल्यासिन सलामुन अला इब्राहीम सलामुन अला मूसा व हारून सलामुन अलल मुरसलीन सलामुन अलैकुम तिब्तुम फदखुलूहा खालिदीन सलामुन हिय हत्ता मत्लअल फज्र। बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम। या हय्य हिन ला हय्य फी दमूमति व मलकिही व बक़ाइही या हय्य सलामुन क़ौलन मिन रब्बिर रहीम सलामुन अला नूहिन फिल आलमीन सलामुन अला इल्यासिन सलामुन अला इब्राहीम सलामुन अला मूसा व हारून सलामुन अलल मुरसलीन सलामुन अलैकुम तिब्तुम फदखुलूहा खालिदीन सलामुन हिय हत्ता मत्लअल फज्र। बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम। या हय्य हिन ला हय्य फी दमूमति व मलकिही व बक़ाइही या हय्य सलामुन क़ौलन मिन रब्बिर रहीम सलामुन अला नूहिन फिल आलमीन सलामुन अला इल्यासिन सलामुन अला इब्राहीम सलामुन अला मूसा व हारून सलामुन अलल मुरसलीन सलामुन अलैकुम तिब्तुम फदखुलूहा खालिदीन सलामुन हिय हत्ता मत्लअल फज्र। बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम। या हय्य हिन ला हय्य फी दमूमति व मलकिही व बक़ाइही या हय्य सलामुन क़ौलन मिन रब्बिर रहीम सलामुन अला नूहिन फिल आलमीन सलामुन अला इल्यासिन सलामुन अला इब्राहीम सलामुन अला मूसा व हारून सलामुन अलल मुरसलीन सलामुन अलैकुम तिब्तुम फदखुलूहा खालिदीन सलामुन हिय हत्ता मत्लअल फज्र। बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम। या हय्य हिन ला हय्य फी दमूमति व मलकिही व बक़ाइही या हय्य सलामुन क़ौलन मिन रब्बिर रहीम सलामुन अला नूहिन फिल आलमीन सलामुन अला इल्यासिन सलामुन अला इब्राहीम सलामुन अला मूसा व हारून सलामुन अलल मुरसलीन सलामुन अलैकुम तिब्तुम फदखुलूहा खालिदीन सलामुन हिय हत्ता मत्लअल फज्र। बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम। या हय्य हिन ला हय्य फी दमूमति व मलकिही व बक़ाइही या हय्य सलामुन क़ौलन मिन रब्बिर रहीम सलामुन अला नूहिन फिल आलमीन सलामुन अला इल्यासिन सलामुन अला इब्राहीम सलामुन अला मूसा व हारून सलामुन अला इल्यासिन सलामुन अलल मुरसलीन सलामुन अलैकुम तिब्तुम फदखुलूहा खालिदीन सलामुन हिय हत्ता मत्लअल फज्र। बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम। या हय्य हिन ला हय्य फी दमूमति व मलकिही व बक़ाइही या हय्य सलामुन क़ौलन मिन रब्बिर रहीम सलामुन अला नूहिन फिल आलमीन सलामुन अला इल्यासिन सलामुन अला इब्राहीम सलामुन अला मूसा व हारून सलामुन अलल मुरसलीन सलामुन अलैकुम तिब्तुम फदखुलूहा खालिदीन सलामुन हिय हत्ता मत्लअल फज्र। बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम। या हय्य हिन ला हय्य फी दमूमति व मलकिही व बक़ाइही या हय्य सलामुन क़ौलन मिन रब्बिर रहीम सलामुन अला नूहिन फिल आलमीन सलामुन अला इल्यासिन सलामुन अला इब्राहीम सलामुन अला मूसा व हारून सलामुन अलल मुरसलीन सलामुन अलैकुम तिब्तुम फदखुलूहा खालिदीन सलामुन हिय हत्ता मत्लअल फज्र। बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम। या हय्य हिन ला हय्य फी दमूमति व मलकिही व बक़ाइही या हय्य सलामुन क़ौलन मिन रब्बिर रहीम सलामुन अला नूहिन फिल आलमीन सलामुन अला इल्यासिन सलामुन अला इब्राहीम सलामुन अला मूसा व हारून सलामुन अलल मुरसलीन सलामुन अलैकुम तिब्तुम फदखुलूहा खालिदीन सलामुन हिय हत्ता मत्लअल फज्र। बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम। या हय्य हिन ला हय्य फी दमूमति व मलकिही व बक़ाइही या हय्य सलामुन क़ौलन मिन रब्बिर रहीम सलामुन अला नूहिन फिल आलमीन सलामुन अला इल्यासिन सलामुन अला इब्राहीम सलामुन अला मूसा व हारून सलामुन अलल मुरसलीन सलामुन अलैकुम तिब्तुम फदखुलूहा खालिदीन सलामुन हिय हत्ता मत्लअल फज्र। बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम। या हय्य हिन ला हय्य फी दमूमति व मलकिही व बक़ाइही या हय्य सलामुन क़ौलन मिन रब्बिर रहीम सलामुन अला नूहिन फिल आलमीन सलामुन अला इल्यासिन सलामुन अला इब्राहीम सलामुन अला मूसा व हारून सलामुन अलल मुरसलीन सलामुन अलैकुम तिब्तुम फदखुलूहा खालिदीन सलामुन हिय हत्ता मत्लअल फज्र। बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम। या हय्य हिन ला हय्य फी दमूमति व मलकिही व बक़ाइही या हय्य सलामुन क़ौलन मिन रब्बिर रहीम सलामुन अला नूहिन फिल आलमीन सलामुन अला इल्यासिन सलामुन अला इब्राहीम सलामुन अला मूसा व हारून सलामुन अलल मुरसलीन सलामुन अलैकुम तिब्तुम फदखुलूहा खालिदीन सलामुन हिय हत्ता मत्लअल फज्र। बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम। या हय्य हिन ला हय्य फी दमूमति व मलकिही व बक़ाइही या हय्य सलामुन क़ौलन मिन रब्बिर रहीम सलामुन अला नूहिन फिल आलमीन सलामुन अला इल्यासिन सलामुन अला इब्राहीम सलामुन अला मूसा व हारून सलामुन अलल मुरसलीन सलामुन अलैकुम तिब्तुम फदखुलूहा खालिदीन सलामुन हिय हत्ता मत्लअल फज्र।
بسم الله الرحمن الرحيم يا حي حين لا حي في دمومتي وملكه وبقائه يا حي سلام قولا من رب الرحيم سلام على نوح في العالمين سلام على إلياس سلام على إبراهيم سلام على موسى وهارون سلام على المرسلين سلام عليكم طبتم فادخلوها خالدين سلام حي حتى مطلع الفجر بسم الله الرحمن الرحيم يا حي حين لا حي في دمومتي وملكه وبقائه يا حي سلام قولا من رب الرحيم سلام على نوح في العالمين سلام على إلياس سلام على إبراهيم سلام على موسى وهارون سلام على المرسلين سلام عليكم طبتم فادخلوها خالدين سلام حي حتى مطلع الفجر بسم الله الرحمن الرحيم يا حي لا حي في يا حي حين لا حي في دمومتي وملكه وبقائه يا حي سلام قولا من رب الرحيم سلام على نوح في العالمين سلام على إلياس سلام على إبراهيم سلام على موسى وهارون سلام على المرسلين سلام علیکم طبتم فادخلوها خالدین سلام حتی مطلع الفجر۔ اے اللہ جتنے بھی میرا دم سن رہے ہیں، بچے ہیں، بوڑھے ہیں، جوان ہیں، عورتیں ہیں، مرد ہیں، جو بھی ہیں، یا اللہ ان کو اس دم کی برکات سے یا اللہ تمام آزمائشیں، مصیبتیں، تمام تنگیاں ان کی دور فرما، یا اللہ ان کی طبیعت کو بحال فرما، یا اللہ قرین جن حمزاد جن جو حمزاد ہے اس کے شر سے محفوظ فرما، اس کی نقصان سے محفوظ فرما، وہ جو اس کو کمزور کر رہا ہے اس کی کمزوری کو یا اللہ اپنی رحمت سے یا اللہ طاقت میں بدل دے، یا اللہ جو بھی جنات جادوگر اس کے ذریعے سے اس کی اطلاعات لیتے ہیں، اس کی کمزوریاں لیتے ہیں، یا اللہ اس کو محفوظ فرما دے، یا اللہ اس کی تمام طریقوں سے یا اللہ تمام طرف سے یا اللہ اس کی حفاظت فرما دے، یا اللہ تو غفور رحیم ذات ہے، یا اللہ اس عمل کے صدقے سے، یا اللہ اس کلام کے صدقے سے، یا اللہ اس محنت کے صدقے سے یا اللہ تو اس کو محفوظ فرما دے، یا اللہ اس کی نسلوں کو محفوظ فرما دے، یا اللہ اس کے تمام اعز و اقربا کو یا اللہ تمام رشتہ داروں کو محفوظ فرما دے، یا اللہ اس کو تمام شرور جنات، عفریت جنات، جادوگر جنات، قرین جنات تمام سے یا اللہ اس طرح محفوظ فرما دے جیسے تو دیوار آگے کر دیتا ہے، یا اللہ تو غفور رحیم ہے، رحیم کریم ذات ہے، یا اللہ اس کلام کے صدقے سے اس کی تمام سختیاں دور فرما دے، سختیاں کاٹ دے، یا اللہ اس کی تمام سختیاں کاٹ دے۔ بسم اللہ الرحمن الرحیم اعوذ بکلمات اللہ التامۃ من غضبہ وعقابہ ومن شر عبادہ ومن شر همزات الشیطان من یحضرون احیا اشراحا یا سلام یا سلام یا سلام۔ بسم الله الرحمن الرحيم أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم من همزه ونفخه ونفثه أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم من همزه ونفخه ونفثه أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم من همزه ونفخه ونفثه بسم الله الرحمن الرحيم أعوذ بكلمات الله التامة من غضبه وعقابه ومن شر عباده ومن شر همزات الشيطان يحضرون أهيا أشراحا يا سلام يا سلام يا سلام بسم الله الرحمن الرحيم أعوذ بكلمات الله التامة من غضبه وعقابه ومن شر عباده ومن شر همزات الشيطان من يحضرون يا أشراها يا سلام يا سلام يا سلام بسم الله الرحمن الرحيم أعوذ بكلمات الله التامة من غضبه وعقابه ومن شر عباده ومن شر همزات الشيطان من يحضرون يا أشراها يا سلام يا سلام يا سلام بسم الله الرحمن الرحيم أعوذ بكلمات الله التامة من غضبه وعقابه ومن شر عباده ومن شر همزات الشيطان من يحضرون يا أشراها يا سلام يا سلام يا سلام بسم الله الرحمن الرحيم أعوذ بكلمات الله التامة من غضبه وعقابه ومن شر عباده ومن شر همزات الشيطان وإن يحضرون أهيا أشراها يا سلام يا سلام يا سلام بسم الله الرحمن الرحيم أعوذ بكلمات الله التامة من غضبه وعقابه ومن شر عباده ومن شر همزات الشيطان وإن يحضرون أهيا أشراها يا سلام يا سلام يا سلام بسم الله الرحمن الرحيم أعوذ بكلمات الله التامة من غضبه وعقابه ومن شر عباده ومن شر همزات الشيطان وإن يحضرون أهيا أشراها يا سلام يا سلام يا سلام بسم الله الرحمن الرحيم أعوذ بكلمات الله التامة من غضبه وعقابه ومن شر عباده ومن شر همزات الشيطان وإن يحضرون أهيا أشراها يا سلام يا سلام يا سلام بسم الله الرحمن الرحيم أعوذ بكلمات الله التامة من غضبه وعقابه ومن شر عباده ومن شر همزات الشيطان وإن يحضرون أهيا أشراها يا سلام يا سلام يا سلام بسم الله الرحمن الرحيم أعوذ بكلمات الله التامة من غضبه وعقابه ومن شر عباده ومن شر همزات الشيطان من يحضرون أهيا أشراها يا سلام يا سلام يا سلام بسم الله الرحمن الرحيم أعوذ بكلمات الله التامة من غضبه وعقابه ومن شر عباده ومن شر همزات الشيطان من يحضرون أهيا أشراها يا سلام يا سلام يا سلام بسم الله الرحمن الرحيم أعوذ بكلمات الله التامة من غضبه وعقابه ومن شر عباده ومن شر همزات الشيطان من يحضرون أهيا أشراها يا سلام يا سلام يا سلام بسم الله الرحمن الرحيم أعوذ بكلمات الله التامة من غضبه وعقابه ومن شر عباده ومن شر همزات الشيطان من يحضرون أهيا أشراها يا سلام يا سلام يا سلام بسم الله الرحمن الرحيم أعوذ بكلمات الله التامة من غضبه وعقابه ومن شر عباده ومن شر همزات الشيطان من يحضرون أهيا أشراها يا سلام يا سلام يا سلام بسم الله الرحمن الرحيم
أعوذ بكلمات الله التامة من غضبه وعقابه ومن شر عباده ومن شر همزات الشيطان من يحضرنا يا أشراه يا سلام يا سلام يا سلام. بسم الله الرحمن الرحيم. أعوذ بكلمات الله التامة من غضبه وعقابه ومن شر عباده ومن شر همزات الشيطان من يحضرنا يا أشراه يا سلام يا سلام يا سلام. بسم الله الرحمن الرحيم. أعوذ بكلمات الله التامة من غضبه وعقابه ومن شر عباده ومن شر همزات الشيطان من يحضرنا يا أشراه يا سلام يا سلام يا سلام. بسم الله الرحمن الرحيم. أعوذ بكلمات الله التامة من غضبه وعقابه ومن شر عباده ومن شر همزات الشيطان من يحضرنا يا أشراه يا سلام يا سلام يا سلام. بسم الله الرحمن الرحيم. أعوذ بكلمات الله التامة من غضبه وعقابه ومن شر عباده ومن شر همزات الشيطان من يحضرنا يا أشراه يا سلام يا سلام يا سلام. بسم الله الرحمن الرحيم. أعوذ بكلمات الله التامة من غضبه وعقابه ومن شر عباده ومن شر همزات الشيطان من يحضرنا يا أشراه يا سلام يا سلام يا سلام. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد.